justice. Gunda Raj Mardabad. Mardabad, Mardabad. Gunda Raj Mardabad. Mardabad, Mardabad. Zalimon, karo bas karo. Zulm ab aur nahi. Aur nahi, aur nahi. Manzoor ko. Insaaf chahiye. Shakir Manzoor ko. Insaaf chahiye. Word. Justice. Word. Justice. Zalimo band karo. Band karo, band karo. Zalimo band karo. Band karo, band karo. Zulm ab aur nahi. Aur nahi, aur nahi. Zulm ab aur nahi. We want justice. We want justice. Justice for Shakir Manzoor. Justice for Shakir Manzoor. Justice for Shakir Manzoor. We want justice. We want justice. We want justice. Justice for Shakir Manzoor. Assalamu alaikum. Bu çiz media valen bayan ödül karın yus neçin Şakir Manzoor yüzün de agast gıb go sayo garı çüti pet su go gıbı sudrav garı su nyuk vati tülüth nam olum bunduk bardarı tişerpata kıym tül kıym ne vinki ciz damız damız anı mi kah report polis ke zariye temiz kah go su kod vut vinki go surim rehat log sabdın bu go us vinki an majbur 90 kilometre dur yana şupiyan peta us bu yuvar میون گرہ چھ ونس تام کھ تمت رپورٹ لکھنے تمس کیا گو سہ کت نیوک کوت آو کھ پلیس وول آن ونس تام میون گرہ کہین تہ بس میڈیا اپیل کر محض خدا سند خاطر محض خدا سند خاطر مین یہ کت وات کن جائیں آئی جی کشمیر یو ٹی گورنر مودی صاحبس یمن نش وات مین کت مین اپیل وات مے گوس کھ رپورٹ میلن تمس کیا گو سہ کت گو ونکن کشیر ہند لڑکے یتہ پولیسس مز آرمی مز یل نہ اند خاطر بوج ووت باقی لڑکے تہ یمن دجنے بیلٹ گھر یون پنن پنن گھر کی بس اپیل کرن یہ گوس گھن یہ خون خراب بند غب کرن بند محض خدا سند خاطر میڈیا والن ٹوٹل آئی ونس تام میون گھر کھا میڈیا وول ووت یت پہ سرینگر پہ شپین تمے یوت مے بتھ وچمت بیس مے سی او ام سند یس زن امی ڈپارٹمنٹ سی او سہ میون گھر آمت پریت گاڑی ہند خاطر پولیسک ونس تام کہین اگر یمو کی کورمت مے گوس ونکن وچن ونکن گوس مے نن یمو کیا زن کور نمن ترین رتن مے گوس امی کان ثبوت نام ہے محمد مقبول ہم شوپیان سے آ رہا ہے ریشی پورہ کا گاؤں ہے ہمارا یہ جو لڑکا تھا نا ہمارا یہ تو آرمی میں سروس کرا تھا کیا پتہ ڈاک لے کر آیا راستے میں اس کو کڈنیپ کیا گیا ہے آج تک ہم برادری جو ساری ہے نا اس کے پیچھے لگے ہیں ڈھونڈنے کے لیے لیکن بہت آج تک 4 مہینے ہو گئے ہم ڈھونڈتے ڈھونڈتے تھک بھی گئے ہمارے جوان داؤ پر لگ گئے اب ہم یہی پروٹیسٹ کرنے کے لیے یہاں ہے کہ پولیس نے کیا کاروائی کیا ہمیں کچھ پتہ ہونا چاہیے ہماری اپیل تو اب یہی ہے کہ آر جی صاحب سے تھرو میڈیا ہے آر جی سے اپیل کرنا چاہتے ہو ڈی جی سے ہمارا ہمیں انصاف چاہیے